سیداں دے کہیں کوں کجھ آکھیا تاں اے رلیا۔ اچھا، بادشاہ حسین دا حکم جو نہیں، کہندا ہے جیڑھے زوار ٻیٹھے ہو، ٹھڈا ساہ بھر کے آہدے، انہاں دی فوج the general ہے، سکا بھرا، سݙویندا نوکر ہے۔ ناں اسی سرکار عباس ابن علی، توں چپ کر ڳئے، موہری مامالی تڑپ ڳیا جی زندگی ہوئی، ہک دفعہ ناں بادشاہ۔ الحمدللہ۔ بی بی آہدی ہے، پہلا بندہ ہے سال دے بعد میں میݙے بھرا دا ناں ایݙا سوہݨا کر کے چائے۔ پا ملنگ شاہ جی، 11 دفعہ پچھیس، بابا جی، 11 دفعہ بی بی پاک پچھے، جناب جابر ݙسے، سرکار عباس، ݙاڈھے سوہݨے رنے ہو، ہر کہیں عباس دا ناں سݨے۔ تریجھے محمل اچ ہن عباس دیاں ݙو دھیاں۔ یقین کرائے محمل اچ اٹھی کھڑی ہن، ماء دے ڳل ٻاہیں پا کے آہدی ہن، اماں، اماں، اے تاں بھیݨیں ہن۔ توں چپ کر ڳئیں۔ ݙو ویݨ کروں۔ حسین دے پیارے ذاکر کوں ممبر دے۔ او میں صدقے تھی پواں۔ ہک بھیݨیں بھیݨیں، ݙوجھا سیݨیں، تریجھا سرداراں دیاں دھیاں ہن۔ سارے نوکری دھاون۔ چوتھی ڳالھ ہے، بابے دا حکم ہے۔ اماں علی زین العابدین کوں آکھ اٹھ ٻہاوے، اساں ݙوہیں بھیݨیں لہندیاں ہیں۔ اماں اساں بابے کول ویندیاں ہیں، منت ونڄ کریندیاں ہیں، اوکوں آہدی اپݨے آرڈر واپس گھن، ایندے پیر زخمی ہن۔ واہ واہ، واہ واہ۔ توں چپ کر ڳئی۔ بی بی آہدی ہے، نہ میݙیاں دھیاں رل کے لہسوں، میں وی لہساں۔ سیدوں بی بی آہدی ہے، صرف لہساں نہیں، لہہ تے ٹرساں، میݙے بھرا دا پہلا حکم ہے۔ اللہ بھاویں تہاݙے ٻچڑے جیون۔ میں تہاݙے بابے نال ݙو ڳلاں کرنی ہن۔ پھپھی اماں بسم اللہ کرو۔ با ملنگ شاہ جی، میری مرشدزادی غازی دی مزار دو ݙیہدی ٻیٹھی ہے۔ رو رو کے آہدی ٻیٹھی ہے، غازی دور دیاں وسدیاں بھیݨاں تے، جے ناراض بھرا نہیں تھیندے، جݙاں بھیݨ آوے ملکیت وچ نہیں ٹرݨ دے حکام۔ اللہ بھاویں وسدے آباد ہو بھائی۔ بھیݨ آوے ملکیت وچ نہیں ٹرݨ دے حکام۔ بی بی آہدی ہے، میں لہہ پوساں، میݙی نبھ ویسی، شالا راݨی حکم منیندے۔ میکوں شام دے لوکاں ݙس چھوڑا ہے کیویں پیدل سفر۔ جی بھائی جی۔ شام دے لوکاں ݙس چھوڑا ہے کیویں پیدل سفر۔ بسم اللہ بابا۔ ہک ویݨ میں ٻیا کراں بابا۔ مہاری۔ جی آکھی مہاری، مہاری اگر تہاݙی اجازت ہووے، میں بھراواں نال کوئی ہجھ دیاں ڳلاں کرنی ہن۔ سید آہدے، اماں تساں مالک ہو؟ بی بی آہدی ہے، میں مالک ہاں، تے ایکوں آکھ اگر میں نہ لہاں تاں ول۔ چپ کر ڳئے وے۔ نانا، اماں پئی آہدی، اگر میں اٹھ توں نہ لہاں تاں جیڑھے میݙو ݙیہدے ٻیٹھے ہو۔ جابر ہتھ مار کے آہدے، ٹال پراں، اے کوئی اکبر دے پالݨ والی ماں ہے۔ جی کراں بھائی، جی کراں۔ اے جو نہیں لہندی، اے کوئی بی بی آلی ہے۔ بی بی آہدی، نہ لہندی کہیں دی جرات ہے جیڑھا میکوں لہاوے۔ بی بی آہدی ہے، کے ہویا میں اجڑ کے ول آئی ہاں۔ ایکوں آکھ جیندے ناں دے رو ودا ݙکھیندیں، ایکوں تاں ٹرݨا ہی میں سکھائے۔ چپ کر ڳئے ہیں یار۔ جݙاں وسدی ہم میݙے در دا دربان ہئی۔ با ملنگ شاہ جی، جݙاں جابر ڳلاں سݨیاں، کوئی نروار نس کیتا، سوٹیاں تے اٹھدا ٻہندا۔ سیدزادہ قبر عباس دے پواندی آ کے ڈھݨے، قبر کوں ہاں نال لا کے آہدے، تیݙی سرحد تے ہک قافلہ آیا ہے، کہیں ملک دی قید گزارے، ہن سر زخمی ہے، مستوراں دے رت روندے ہک۔ یار نہ کر، تہاݙے واسطے لمبے سفر کر کے آندے ہیں جی۔ سر زخمی ہن، بیویاں دے رت روندے ہک۔ جابر آہدے، او قافلے وچ ہک بی بی ہے، جیڑھی قافلے دی سالار ہے۔ او پوت چھوٹے ٻالاں دے ساݙا غازی رشتہ۔ واہ واہ۔ بسم اللہ۔ ترائے محمل۔ مہاری ضعیف ہے، اکھاں چوں رت ودا روندے۔ سالار قافلہ مرد نہیں، ہک بی بی ہے جیڑھی لہندی نہیں۔ نالے آہدی ہے، غازی دے ناں دے رعب نہ ݙکھا، جݙاں وسدی ہامی میݙے در دا دربان ہئی۔ ہائیں المولا کہیں بوہے تے پہرے ݙیندا رہیں، غازی دی مزار ہلی آہدے، نانا پتہ کر، متاں اکبر دی ماں ول آئی ہووے۔ بسم اللہ کراں، بسم اللہ۔ نانا ساݙیاں بے کفن لاشاں دا واسطہ ای۔ ہݨ محملاں دو ݙیکھے نہیں۔ لڳا ونڄ انہاں دو کنڈ کر، اوں رت رووݨ والے کول بی بی the ناں پچھ۔ چپ کر ڳئے وے۔ بابا جی اللہ گواہ ہے، جابر کنڈ پچھوں ہتھ ٻدھی کھڑے، محملاں دو کنڈ ہے، آہدے مسافرا، ایں بی بی the ناں میݙے سردار پئے پچھدن۔ قدیما عزادارو، میں آہدا رہنداں حق بݨدا ماء دا ناں ݙسیا، غریب دی رت ودھ ڳئی ہے۔ بی بی آہدی ہے، روندا کیوں ہے؟ وت پئی نویں بازار ہے، وت پئی نویں شام ہے، غریب آہدے اجڑ ڳئی ہے، پیکے ناں پئے پچھدے نی۔ واہ واہ، واہ واہ، واہ۔ بی بی آہدی، ایکوں آکھ اپݨے سرداراں کوں آکھے ناں تݙاں ہن جݙاں بھرا جیندے ہن۔ جݙاں دے بھرا کٹھن لوگ میکوں مرضی دے ناں سݙیندن، کئی قیدیݨ، کئی میلے برقعے آلی، کئی نمازی دی بھیݨ۔ اڄ کل میݙا ناں ہے ام المصائب۔ تساں چپ کر ڳئے وے، جابر ول آئے قبر تے چکر مار کے آہدے، بی بی آہدی ہے، میݙا ناں ام المصائب ہے۔ بابا ملنگ شاہ جی، اللہ گواہ ہے، غازی دی مزار ہل ڳئی ہے۔ آہدے نانا جا کرو پئے اوندے پتر دی نگری ہے۔ لڳا ونڄ میری طرفوں ہتھ ٻنھ ٻنھ اوکوں آکھ نہ لائے، اپݨی سواری آلا اٹھ میری قبر تے آ ٻدھا۔ میں قبر چھڑینداں، میں آپ لہینداں۔ نالے ہک ڳل دا جواب ݙے، تیݙا پیکا نام تاں عالیہ ہئی۔ میکوں ݙس اے دل دی ماوے، پیاسہ ہوراں دی جاگیر وچوں بھی عمر مصائب۔ یار، ایݙا سوہݨا رو پئے ہو، اپݨے پیارے عزیز توں معافی منگ۔ ہووی سلام مسافر دا، بسم اللہ کر ڳئے۔ نائل بھرا ہووی سلام، بسم اللہ جرنیل۔